میں نوکر ہوں دعا دے چھوڑیے اگر میں دی تشریح کی دی نا جس لئے میں سطر پڑھ لیے اے بدے دے دلو کہ نوکر دے حق کی دعا نہیں دی اگر بندہ بیٹھا توجہ چے لیکن بولنا اسے جدہ بولن مدینے آلے میں چنگا لگتا ہر زبان نہیں بولیں دی جڑی زبان انہوں نے پسند دے جڑی اتنے بلندی قبر چپ نہیں لاندی میں آدھا میاں مولا پہ فرمیدن میری جبین جبین کے تیور نماز پڑھتے ہیں اقدا کر چھوڑے امام موسیٰ قادم علیہ السلام بلند صلوات بابا جی موقع دے حقی دعا کرے مجمع تو ساں کوئی کمی نہیں کچھ آمد نہیں پہ کرتا زیرک لوگو سمجھدار لوگو قدر کرنا لے لوگو ہر شہر سمجھتے ہو گالوں بھی سمجھتے ہو فنوں بھی سمجھتے ہو سر چوے امام موسیٰ قادم علیہ السلام کہہ دے موجود ایک بندہ کول آیا لمبی گالیں جاتا نمبن ہو جاواں بندہ کول آیا شاکہ مولا جاتا تسی کہہ دے چاہے ہو کیا کانا تو ہم ہو ملیا تسی کھڑے نہیں ہو سکتے مولا تسی نمازی خاندان دے ہو اے دسو نماز کی میں پڑھتے ہو اللہ تو نمازی بڑھاوے میری بڑی دعا ہی نہیں اے بندہ آدھا ہے نماز کی میں پڑھتے ہو نماز کی میں پڑھتے ہو امام دے چہرے تے جلال آیا اس بندے دے پاس میں کیا دن میری جبین کے تیور نماز پڑھتے ہیں شکر ہوئے ہر بندہ کر کے دان دے میں نوکر دے حق کی دعا تھوڑیے مولا پہ فرمیدے میری جبین جبین کے تیور نماز پڑھتے ہیں کر کے ہاتھ بلند کیتا اس بندے نوار کیا میرے ہاتھ حالے پاس ہے میرے بدن پہ یہ تیور نماز پڑھتے سبحان اللہ میرے بدن پہ یہ نماز پڑھتے ہیں مولا پہ فرمیدن سلسلہ نور ولایت کا صدا جاری ہے میں وہ قرآن ہوں جس کا خدا کاری ہے میں وہ قرآن ہوں جس کا خدا کاری ہے مولا پہ فرمیدن لفظ بیعت کا بیعت کا یہ زنجیر بھی نکاری ہے پہنچے نہیں تو اسی مولا پہ فرمیدن جا اپنے بڑیرے انو دست دے لفظ بیعت کا یہ زنجیر بھی نکاری ہے
हूँ खुद कैद में पर मेरी भी सरदारी है। मतलब फरमाते भरे दरबार में कुत्तों की तरह चौंकते हो, मेरे दादा का नमक खा के हमें भौंकते हो। जिथे मैं पहुंचाना चाहना सच में ते नौकर दे हक के दुआ करे। बंदा कोल आया उस आखे मौला तुसा कैद खाने जदद दे आयो, तुसा हर वक्त कुरान पढ़दे हो, है मौला ये तुसा कुरान अपने बाबे को याद कीता? जब इस बंदे गल कीती है शादी दुआ करे, जब इस बंदे गल कीती है बादशाह दे चेहरे ते जलाल आया। मौला इहदे पासे वेख कहंदा है कुरान हमें याद है, कुरान से पहले हम लोग ईमान है, ईमान से पहले चला जावे बंदा जड़ी अगली शतर दे न बोलसी। हम लोग ईमान है, ईमान से पहले मतलब फरमाते कुरान अभी पर्दा इबादत में छुपा था इल्म किसे हजरत इमरान से पहले। शबीर पे फरमाते हैं पुत्रे बतूल दा बाबा जी गल को समझने वास्ते ना थोड़ा जी गहराई जाना पड़ता है। असा इन्हां इतों मुहब्बत को घट के बहुत ही असा दूर है, इन्हां दी मुहब्बत तो मवद्दत बहुत दूर है। पहला दावा ज़मीन करबला दे बादशाह हुसैन ने ये नहीं आख्या मैं रसूल दा पुत्र, ये नहीं आख्या मैं अली दा पुत्र। पहला दावा कीता पुत्र बतूल दा, बतूल दा नूरियां नु तेरी मिठी उत्ते मैं झुकाना है। सुभान अल्लाह बहुत सोना नौकर दे हक से दुआ कर छोड़िए। सच में जेड़े ज़मीन करबला के नबी है टुर गए, नबी है टुर गए, नबी है टुर गए, नुकसान उठा गए, नबी है टुर गए, नुकसान उठा गए। इस बंदे तो मैं तोड़ आन के सलाम करसा, अपने ते नाल है नहीं, बादशाह दी अता ते नाल दे जेड़ा चुप रह गया। नबी है टुर गए, नबी है टुर गए। शबीर दे चेहरे ते जलाल आया। ज़मीन करबला ते बादशाह हुसैन हाथ रख के आदे जेड़े तेरे सारे नबियां दी लाज नू बचाना
دنیا دی لاج نو بچانا ہے شبیر پہ فرمائے جنت تو بات کہ میں جنگل سجانا سبحان اللہ جس لئے بادشاہ حسینہ کے سارے پولیس ہو اپنے تناز نہیں سارے پولیس ہو جنہیں چوب کیتی بیٹھے ہو سارے دل کو دعا کرتی نوکر دے آگئے زمین کربلا دیئے جس لئے بادشاہ حسینہ کے جنت تو بات کے میں تو جنگل نہیں میں حسین تین سجیسا تو جنگل نہیں میں تینو حسین سجیسا زمین کربلا دیئے ایڈے بڑے جدا میں پیا کریں پہلے اپنا تعارف کرا تیرا وطن کیڑا نصب کیڑا خاندان کیڑا شبیر دے چہرے تے جلال آیا زمین کربلا دے پاسے وے کے آدھے پوترا عظیم دا میں خودوی عظیمہ چیدی تے تو بجر بھی نہیں جدا میں کریمہ کریمہ نصیبانوں میں جو چاہ دھانا ہے نبی دے اللہ دوباروں بلانا حسینہ کہ نبی دے اللہ دوہانوں بلانا ہے زمین کربلا دیئے میں من گئی ہاں تو وائیں میں نو آباد کر سکنا ہے تو بطول دا پتر ہے عمران دا پتر ہے علی دا پتر ہے رسول دا نواز ہے تو وائیں میں نو آباد کر سکنا ہے لفظ آکھا سادات دی نگری اس لئے زمین دے ہاتھ کاسا آ گیا زمین دے ہاتھ کاسا بادشاہ حسین دین کر کے زمین کھلو دی آج یہ شبیر میں من گئیاں تمہیں میں نو آباد کر سکنا ہے تمہیں میں نو آباد کر سکنا ہے لیکن ہونتا ہاں میں اجڑی ہوئی زمین لیکن بادشاہ جڑے ویلے تمہیں نو آباد کر سے میں نو ہونے دچا اس لئے میرا مقام کیا ہو سی شبیرہ کیا زمین کربلا سوال سونا کیتا ہے آدن بطول دا پتر جواب دیتا ہے جینا میں حکمت میرے حسین کی وسیع